وحده والصلاة والسلام على من لا نبي بعده. الحمد لله الذي خلق كل شيء بقدر وغفر ذنوب المستغفرين لا سيما بسحر. والصلاة والسلام على خير خلقه سيدنا محمد صلى الله عليه وسلم. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، لا شريك له ولا وزير له ولا نذير له ولا مشير له. وأشهد أن سيدنا وسندنا ومولانا ومرشدنا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وأحبائه أجمعين. خصوصا على أبي بكر وعمر وعثمان وعلي، فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان اللعين الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما إلهكم إله واحد. وقد قال الله تبارك وتعالى في مقام آخر: قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله مولانا العلي العظيم وبلغنا رسوله النبي الأمي الصادق الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. جن دوستن کي درود شريف ياد آهي اهي بآواز بلند مديني جي مير پاڪ محمد ڪريم سائين تي دل جي گهرائين سان هڪ دفعو درود پاڪ پڙهن. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. جن دوستن درود شريف پڙهيو آهي اهي ٿورو اڳتي سري اچن. توهان سري اچو اڳتي. جيڪي دوست بيٺا هئا توهان به ويهي رهو ته بهتر آهي. ہے زبان مومن ثنائے کبریا کے واسطے۔ اب جيڪي جاڳن سي سبحان الله چون۔ ننڊ پيلن تي معيار نه آهي۔ ڪهڙا جاڳو ٿا؟ سبحان الله۔ ہے زبان مومن ثنائے کبریا کے واسطے۔ سبحان الله تي زرداري صاحب پابندي نه آئي آ بابا. دل جي محبت سان چئو سبحان الله. سبحان الله ۾ توهان جي موبائل مان ڏهين روپين جو بيلنس نه ويندو. ثواب ملندو. ہے زبان مومن ثناء کبریا کے واسطي. دل جي محبت سان چئو نه سبحان الله. ابا توهان پويان به ڳالهايو. ہے زبان مومن ثناء کبریا کے واسطي اور دل دیا حب حبیب کبریا کے واسطے سر خدا کے واسطے دل مصطفیٰ کے واسطے. دل جي محبت سان چئو نه سبحان الله. سر خدا کے واسطے دل مصطفیٰ کے واسطے خلد تو گھر ہے غلامان رسول اللہ کا. خلد چئبو آ جنت کي. ڇا کي چئبو آ؟ خلد چئبو آ جنت کي. چوي ٿو خلد تو گهر هي غلامان رسول الله کا اور جهنم دشمنان مصطفيٰ ڪي واسطي. مبارڪ آ ان شخص کي جيڪو موحد آ. مبارڪ آ ان شخص کي جيڪو موحد آ. مبارڪ آ ان شخص کي جيڪو مجاور ناهي مجاهد آ. ۽ مبارڪ آ ان شخص کي جنهن بدعت کان بيزاري ڪئي آ ۽ پاڪ محمد ڪريم جي سنتن جو تابعدار آ. ابا توهان موحد آهيو ڪين نه آهيو؟ ڪهڙا ڪهڙا آهو؟ جن جي سينن ۾ الله سائين جي توحيد جو نور منور آ. قيامت جي ڏهاڙي ان توحيد واري نور جي صدقي الله انهن کي جنت ڏيندو. پر جيڪڏهن دنيا جو سڀ کان وڏو صلاتي آ، زڪواتي آ، حاجي آ، مجاهد آ، غازي آ، خير خيرات ڪندڙ آ، صدقات ڪندڙ آهي، پر جيڪڏهن توحيد جو پرستار ناهي ۽ توحيد جو عقيدو نه ٿس ته قيامت جي ڏهاڙي ان توحيد نه هجڻ جي ڪري اهي سڀ عمل ان جا برباد ٿيندا ۽ مشرڪ جي مٿان الله جنت حرام ڪئي آ، مشرڪ جي جاء جهنم آ. توهان جو ڇا خيال آ موحد ٿيندؤ مشرڪ؟ ڇا ٿيندؤ؟ موحد. موحد ٿيو، موحد ٿيو. الله سائين جناب آدم عليه السلام کان وٺي جناب محمد رسول الله صلي الله عليه وسلم تائين سوا لک نبين کي موڪليو. سوا لک نبين جي تعليم اها ئي هئي ۽ سوا لک نبين جي تبليغ اها هئي ته الله جا موحد ٻانها ٿيو. شرڪ کان بيزار ٿيو، موحد ٿيو. شرڪ کان بيزار ٿيو، موحد ٿيو. ۽ الله سائين جي نبين ۽ پيغمبرن اها ئي تبليغ ڪئي ته الله توهان جو هڪ آ، اهو وحده لا شريڪ آ، توهان جو مشڪل ڪشا به هڪ آ، توهان جو حاجت روا به هڪ آ، توهان جي نفعي نقصان جو مالڪ به هڪ آ، توهان کي اولاد ڏيڻ وارو به هڪ آ، توهان کي مجبورن ۽ مشڪلاتن ۾ ڪم اچڻ وارو به رڳو هڪ آ. توهان جي مشڪل ڪشائي ڪرڻ وارو به رڳو هڪ آ، هر جڳهه تي موجود به اهو هڪ، علام الغيوب به اهو هڪ، واجب الوجود به اهو هڪ. ٻيو ڪوئي ان سان شريڪ ناهي، اهو وحده لا شريڪ آ. رب چاهي وحده ڳالهايو نه ٿا. اڳوڙي چيو ته مبحد ۽ وري توحيد تي ڳالهايو به نه ٿا. الله سائين ڇا آهي؟ الله سائين ڇا آهي؟ وحده لا شريڪ، نه الله سائين سان نه ڪو نبي شريڪ، نه رسول شريڪ، نه ڪو ولي شريڪ، نه سهڻو علي شريڪ، نه حسن حسين شريڪ، نه ڪو جهنڊو، نه ڪو ڪنڊو، نه ڪو قبو، نه ڪا قبر، نه ڪو جبي وارو سائين، نه ڪو پير، نه ڪو پير پرست، نه ڪا ڪاٺي، نه ڪا باهه، نه ڪو سج، نه ڪو چنڊ، نه ڪي ستارا، نه ڪي بت. رب ٿو فرمائي، او منهنجا محبوب! تون پاڻ اعلان ڪري چوين، قل هو الله احد، مان الله اڪيلو هان. مون سان ڪوئي شريڪ ناهي. مان الله وحده لا شريڪ، مون سان ڪو به شريڪ ناهي. ڪا شيء نه هئي، مان الله هيم. ڪجهه به نه هو. ڪا شيء نه هئي، مان الله هيم. ڪائنات بيٺي آ، مان الله آهيان. پر هڪ ڏينهن اهو ٿيندو جو ڪا به شيء نه رهندي، پر رب ٿو فرمائي مان الله باقي رهندم. مان الله هوندم. هر شيء تي فنا ايندي، هر شيء تي فنا ايندي، هر شيء فنا ٿيندي، پر مان الله فنائيت کان پاڪ آ، مان رب جي ذات باقي رهندم. منهنجا عزيز دوستو! نبين سڳورن جي تعليم ڪهڙي هئي ته الله وحده لا شريڪ. ڇا هئي؟ الله سائين وحده لا شريڪ. سوالک نبين جي تبليغ اها هئي. سوالک نبين جو باعث اهو هو. ان جي ڪري الله سائين ڪلام مقدس ۾ فرمايو، وما ارسلنا من قبلک من رسول الا نوحي اليه انه لا اله الا انا، رب ٿو فرمائي منهنجا محبوب توکون سوا توکان اڳ ۾ جيڪي به مان پيغمبر موڪليا انهن سڀني پيغمبرن ڏي مان الله اها ئي وحي ڪئي ته مان رب کان سوا توهان جو ڪو به معبود ناهي، عبادت جي لائق ناهي، حاجت روا ۽ مشڪل ڪشا ناهي، توهان جي عبادت جي لائق، توهان جو مشڪل ڪشا، حاجت روا آهيان ته اڪيلو مان رب آهيان. ابا نبين سڳورن جي تعليم ڇا آهي ته الله سائين الله سائين هڪ آ. وحده لا شريڪ، ان سان ڪو به شريڪ ناهي. نبين سڳورن اها تبليغ ڪئي. صديقن اها تبليغ ڪئي ته الله سائين اڪيلو آ. وحده لا شريڪ. شهيدن ۽ صالحن به اها تبليغ ڪئي ته الله سائين وحده لا شريڪ آ، ان رب سان ڪو به ڀائيوار ۽ شريڪ ڪونهي ڪو. اها نبين جي تبليغ، اها صديقن جي تبليغ، اها شهيدن جي تبليغ، اها صالحن ۽ نيڪوڪار انسانن جي تبليغ ته الله وحده لا شريڪ آ، ان سان ڪو به شريڪ ڪونهي ڪو. ڪجهه همراهه چون ٿا نه الله سائين به مشڪل ڪش آهي، نبي به مشڪل ڪش آهن، ولي به مشڪل ڪش آهن، جهنڊا ۽ ڪنڊا به مشڪل ڪش آهن، قبرن ۽ قبن وارا به مشڪل ڪش آهن، اهي حاجت روائي ڪن ٿا، اهي مشڪل ڪشائي ڪن ٿا، انهن کان اولاد گهرو ته ڏيندا، انهن وٽ به اولاد جا خزانا آهن. رب ٿو فرمائي، مان الله اڪيلو هان. يار ٿا چون ته نه ٻيا به آهن. جي الله مشڪل ڪشائي ڪري ٿو، ٻيا به مشڪل ڪشائي ڪن. ابا ڳالهه سڌي آهي ته توحيد جو موضوع ٿورو خشڪ موضوع آهي. گهٽ ماڻهن کي وڻندي آهي. ان ڪري الله سائين ڪلام مقدس ۾ اڳ ۾ ئي وضاحت ڪئي. واذا ذڪرت في القرآن وحده سائين اڳتي ڪيئن آ؟ واذا ذڪرت في القرآن وحده. ولوا علي ادبارهم نفورا رب ٿو فرمائي منهنجا محبوب قصا پڙهندين ته واه واه ڪندا. قرآن آ قرآن. قصا پڙهندين ته واه واه ڪندا، ڪهاڻي ٻڌائيندين ته واه واه ڪندا منهنجا محبوب، پر جڏهن قرآن پڙهندين نه ۽ قرآن جي ذريعي تون توحيد بيان ڪندين ته پوء پٺي ڏئي ڀڄي ويندا. ان ڪري مان عرض ڪيم ته توحيد ٿورو خشڪ موضوع آ، پر بيان ڪبي. ڇا خيال آ بيان ڪبي نه ڪبي؟ سيد ڪائنات صلي الله عليه وسلم جن کي ڪعبة الله ۾ مڪي جي مشرڪن ڳچيء ۾ ڪپڙو وجهي منهنجي سائينء کي گهٽو ڏنو ته توحيد بيان نه ڪر. مديني پاڪ محمد ڪريم سائينء فرمايو، غلط فهمي آ توهان جي. توهان کي جيترو ظلم ڪرڻو آ ڪري وٺو، مان محمد برداشت ڪندم ليڪن الله جي توحيد جو واعظ ڪندو رهندم. الله جي وحدانيت ٻڌائيندو رهندم. رب سائين جي توحيد بيان ڪندو رهندم. ڪنهن کي نه وڻي ته سندس مرضي. پر توحيد بيان ڪنداسين. الله سائين جي وحدانيت بيان ڪنداسين. الله اڪبر ڪبيرا موحدن جي تاريخ ئي نه پڙهي آ. موحدن جي توهان تاريخ ئي نه پڙهي آ. توحيد پرست عالمن توحيد تي واعظ پئي ڪيا ته مسجد ۾ سڌيون گوليون به لڳيون. سڌيون گوليون لڳيون. پر انهن نڊر عالم دينن ۽ مرد مجاهدن سڀ ڪجهه برداشت ڪيو ليڪن الله سائين جي توحيد ٻڌايائون. ڇو ته خبر هئي انهن کي ته توحيد جي اهميت ڇا آهي. خبر هئي انهن کي اسلام توحيد جي ڪيتري تقاضا ٿو ڪري. مان عرض ڪيم ته الله جي نبين جي تبليغ اها آهي ته الله سائين وحده لا شريڪ آهي. صديقن جي تبليغ اها آهي ته الله سائين وحده لا شريڪ آهي. شهيدن جي تبليغ، صالحن جي تبليغ اها آهي ته الله سائين وحده لا شريڪ آهي، ان سان ڪو به شريڪ ۽ ڀائيوار ڪونهي ڪو. ان ڪري الله سائين ڪلام مقدس ۾ به فرمايو. رب ٿو فرمائي ڪلام مقدس ۾ قل ائنڪم لتشهدون ان مع الله آلهة اخرى. قل ائنڪم لتشهدون ان مع الله آلهة اخري. رب ٿو فرمائي منهنجا محبوب تون دنيا جي مشرڪن کان پڇ نه، مشرڪن کان سوال ڪر نه، ڇا توهان ان ڳالهه جي شاهدي ٿا ڏيو ته رب سان گڏ ٻيا به معبود آهن؟ ڇا توهان جو عقيدو اهو آهي؟ حضور سائين جن کان الله سائين سواليه انداز ۾ پڇا ٿو ڪرائي. قل ائنڪم لتشهدون ان مع الله آلهة اخري. رب ٿو فرمائي منهنجا محبوب تون دنيا جي مشرڪن کان پڇ ته سهي نه او مشرڪو ڇا توهان ان ڳالهه جي گواهي ٿا ڏيو ته رب سان گڏ ٻيا به معبود آهن؟ الله به به الله سائين به مشڪل ڪشا آهي، ٻيا به ان سان گڏ مشڪل ڪشا آهن. الله سائين به وحده، الله سائين به حاجت روا آهي، ٻيا به ان سان گڏ حاجت روا آهن. الله سائين به نفعي نقصان جو مالڪ آ، ٻين جي هٿن ۾ به نفعو ۽ نقصان آ. او منهنجا محبوب تون پڇين لا انڪم لتشهدون ان مع الله آلهة اخري. ٿو فرمائي، او منهنجا محبوب! تون پڇين، او دنيا جا مشرڪؤ! ڪڏهن جهنڊن جي آڏو ٻانهون ٻڌي بيٺؤ، ڪڏهن ڪنڊن جي آڏو ٻانهون ٻڌي بيٺؤ، ڪڏهن قبر ڏٺؤ ته ان جي آڏو ٻانهون ٻڌي بيٺؤ، ڪڏهن قبو ڏٺو ته ان جي آڏو ٻانهون ٻڌي بيٺؤ، ڪڏهن جبي وارو سائين ڏٺو ته ان جي پيرن تي ڪري پيؤ، ان جي پوڄا پاٺ شروع ڪيؤ. رب ٿو فرمائي، او منهنجا محبوب! تون پڇين، قل ائنڪم لتشهدون ان مع الله آلهة اخري قل انما اله واحد وانني بريء مما تشرڪون. فرمايو، منهنجا محبوب! دنيا جي مشرڪن کان پڇ ته سهي نه، هي جو توهان هٿ جا معبود ٺاهيا آهن، هي جو توهان پنهنجا حاجت روا بڻايا آهن، هي جو توهان پنهنجا مشڪل ڪشا بڻايا آهن، او منهنجا محبوب! تون پڇين، ڇا توهان ان ڳالهه جي شاهدي ٿا ڏيو ته جيئن رب سائين حاجت روا آهي، هي به هن سان گڏ حاجت روا مشڪل ڪشا آهن؟ منهنجا محبوب! مشرڪ ها چوندا، مشرڪ ها چوندا، هي به آهن. رب ٿو فرمائي، او منهنجا محبوب! پر تون چوين، قل انما اله قل انما هو اله واحد. رب ٿو فرمائي، منهنجا محبوب! تون انهن دنيا جي مشرڪن کي چئو، جيڪڏهن توهان پنهنجا رب کان سوا کوڙ معبود بڻايا آهن، ان ڳالهه جي توهان شاهدي ٿا ڏيو، پر مان محمد اها ٿو شاهدي ڏيان ته الله اڪيلو آ. قل لا اشهد. او منهنجا محبوب تون چئو قل لا اشهد مان محمد اها شاهدي نه ٿو ڏيان. مان محمد اها شاهدي نه ٿو ڏيان. سائين تون ڇا ٿو چئين؟ قل انما هو اله واحد مان محمد ٿو چوان ته معبود هڪ آ. گهڻا آهن؟ حاجت روا هڪ آ، مشڪل ڪشا هڪ آ، نياڻين ۽ پٽن ڏيڻ وارو هڪ آ، بيمارين کان شفا ڏيڻ وارو هڪ آ. مان محمد ٿو چوان ته منهنجو رب اڪيلو آ، وحده لا شريڪ. باقي هي جيڪي توهان پنهنجا هٿ جا معبود بڻايا، پنهنجن خيالات جي مطابق توهان پنهنجا مشڪل ڪشا حاجت روا بڻايا آهن، منهنجا محبوب تون چوين، مان محمد ڪريم توهان جي انهن کان بيزار آهان. منهنجا محترم دوستو! حضور پاڪ صلّي اللّٰه عليه وسلّم جن جي گواهي اها آهي ته الله اڪيلو آهي. الله وحده لا شريڪ آهي. ان سان ڪو به شريڪ ناهي. توهان جو ڇا خيال آهي ته توهان مشرڪن جي شاهدي قبول ڪندؤ يا الله جي محبوب جي؟ ڪنهن جي؟ الله جو محبوب ڇا ٿو چوي ته الله اڪيلو آ، ان سان ڪو به شريڪ ناهي، اهو حاجت روائي، مشڪل ڪشائي ڪرڻ ۾ اڪيلو، نفعي نقصان ڏيڻ ۾ اڪيلو، عالم الغيب هجڻ ۾ اڪيلو، هر جڳهه تي موجود هجڻ ۾ اڪيلو، الله وحده لا شريڪ آ. اها الله جي قرآن جي به اها تعليم، پاڪ محمد جي به اها تعليم، اصحابن سڳورن جي به اها تعليم، اولياء ڪرام جي به اها تعليم، الله جو قسم پيران پير سائين سيدنا عبدالقادر جيلاني جي به اها ئي تعليم ته الله اڪيلو. دعا آهي الله تبارڪ و تعالي توهان ۽ اسان سڀني کي موحد بڻائي ۽ الله سائين توهان ۽ اسان سڀني کي توحيد پرست بڻائي. مان جيڪو چيم الله سائين مقبول و منظور فرمائي. واخر دعوانا ان الحمدلله رب العالمين.